اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ شاہ محمود قریشی نمدی ءِ پسہ داتگ۔ راجہ پرویز اشرف ءَ وتی نمدی ءَ نبشتہ کتگ کہ شیڈیول ءِ تہا ہچ باسک استعفی ءِ تصدیق کنگ ءِ واستہ نیاتکگ۔ قومی اسمبلی اسپیکر ءَ پی ٹی I ءِ باسک دوبر دستکشیانی تصدیق ءِ واستہ لوٹتگ۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوں یک ڈلے ءِ ہمراہی ءَ سندھ ءِ سروزیر ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ انرجی بچت کنگ ءِ پالیسی ءِ سرا گپ ءُ تران۔ خواجہ آصف ءَ گوشتگ کہ کارگسانی وہد ءُ پاس سہب ءِ ساعت 8 ءَ بگر داں بیگہ ءِ ساعت 4 بوگ لوٹیت۔ بائدیں مارا روچ ءِ روژنائی ءَ گیش نف چست کنگ لوٹیت۔ حق دو تحریک ءِ نیمگ ءَ یک رندے پدا گوادر پورٹ ءَ رہوکیں دگ ءِ سرا نندانک جنگ ءُ زہرشانی کنگ ءَ اَنت۔ مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ ایکسپریس وے ءِ سرا نندانک جنگ بوتگ۔ اے درگت ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ انتظامیہ یک رندے پدا حق دو تحریک ءِ ہلاف ءَ طاقت کارمرز کنگ ءِ واستہ گامگیج زورگ ءَ اِنت۔ نصیر آباد ءِ شہر ڈیرہ مراد جمالی ءِ کوہن ءُ قدیمی قبرستان ہم لاوارث جوڑ بوتگ۔ ضلع انتظامیہ ءُ میونسپل کمیٹی ءِ بے پرواہی ءِ سبب ءَ ہور ءُ ہاراں 4 ماہ گوستگ، بلے قبرستان انگت ءَ آپ ءَ پر اِنت۔ اے درگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ صحبت پور ءَ کچھی کینال ءَ آؤکیں ہار ءِ سبب ءَ شہر ءِ دمگ الہی بخش محلہ ءِ نقشہ بدل کتگ۔ دمگ ءَ سرجم ءَ ہار ءَ برتگ۔ سدانی حساب ءَ لوگ کپتگ اَنت۔ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ ءُ بے بسی ءِ زند گوازینگ ءَ لاچار اَنت۔ پنجگور ءَ گران نہادی آزمان ءَ سر اِنت۔ ہمک وردنی چیزانی نہاداں ہمک روچ گیش بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ وردنی چیزاں ہوار ایدگہ چیزانی نہادانی کم کنگ ءِ واستہ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ سبی ءَ ہم گران نہادی گرودار بوگ ءَ نہ اِنت۔ ہمک روچ ءِ حساب ءَ چیزانی نہادانی گیش بوگ ءِ سبب ءَ پوریاگر ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ملک ءِ تیل ءِ نہاد ءِ کم بوگ ءَ پد وردنی چیزانی نہادانی تہا کمی نیاتکگ۔ اقتصادی رابطہ کمیٹی ءَ گوادر ءِ دریاورداں بوٹ انجن زورگ ءَ کمک دیگ ءِ واستہ 82 کروڑ 27 لکھ کلدار ءِ تکنیکی گرانٹ ءِ منظوری داتگ۔ اسحاق ڈار ءِ سروکی ءَ اقتصادی رابطہ کمیٹی ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ گرانٹ محکمہ فشریز بلوچستان ڈیپارٹمنٹ ءِ گورا رجسٹرڈ دریاوردانی واستہ بوٹ انجن دیگ ءِ واستہ دیگ بنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ ایمنی ءِ بابت ءَ دیوان۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ صوبہ ءَ ایمنی ءِ برجاہ دارگ ءِ واستہ درقانونی درچاں سندھ ءَ جاہمنندیں درملکیانی واتر دیم دیگ ءِ فیصلہ کتگ۔ مراد علی شاہ ءَ گوشتگ کہ ناشرکاراں دوبر سر چست کتگ، ما ایمنی ءِ جاوراں نگیگ بوگ ءَ نہ ایں۔ سبی ءَ مزن دگ این 65 پنجرہ پل ءِ نزیک ءَ بازیں کلاکانی بندش ءَ پد ٹریفک بحال کنگ نہ بوتگ۔ گوستگیں روچ ءَ پنجرہ پل ءِ نزیک ءَ ٹرالر خراب بوگ ءِ سبب ءَ دگ بند بوتگ۔ چرشی سبب ءَ دوہیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ حیدرآباد ءَ ہمک روچ گران نہادی ءِ تہا گیشی آہانی۔ گران نہادی ءِ گیش بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال ہم گیش بوتگ اَنت۔ ہمک وردنی چیزانی نہاد آزمان ءَ سر اِنت۔ آرت ءِ نہادانی تہا گیشی آہگ ءَ پد مہلوک نوں دو وہدے نان ہم وارت نہ کنت۔ 13 کلدار ءَ بہا بوگیں ہیک نوں 30 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ نواب شاہ ءَ مہلوک ءِ بے ایمنی ءِ ہلاف ءَ زہرشانی۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ دمگ ءِ ایمنی ءِ جاور نگیگ اَنت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ گامگیج نہ زورگ ءِ سبب ءَ ما لاچار بوتگیں ءُ زہرشانی کنگ ءَ ایں۔ خضدار ءِ دمگ کرک ءَ زالبولے ءِ لاش دست کپتگ۔ لاش کرک ءِ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ انگت تک لاش ءِ پجار نہ بوتگ۔ سبب زانگ نہ بوتگ کہ زالبول چون کشگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ چوہدری پرویز الہی اعتماد ءِ ووٹ ءِ نہ زورگ ءِ سرا آئین ءِ درچ ءَ سروزیر نہ انت۔ گورنر پنجاب ءَ آئین ءِ درچ ءَ وتی واک ءُ اختیار کارمرز کتگ۔ گورنر پنجاب اگہ ایشی سرا پرمان دنت، ایشی سرا عمل درآمد کنت۔ اگاں صوبہ ءِ سروزیر اعتماد ءِ ووٹ نہ گپت، گڑا آئی ءِ بستار پش نہ کپیت۔ سپریم کورٹ ءَ گھوٹکی ءِ قبرستان ءَ ہوار 8 ایکڑ زمین ءِ سرا قبضہ ءُ آوار جنگ ءِ بابت ءَ آوار جنوک بازیاب کنائینگ ءُ درخواست ءِ سرا ایف I R درج کتگ ءُ سندھ اسمبلی ءِ دو ایم پی ایز ءَ ہوار ایدگرانی ہلاف ءَ کاروائی کنگ ءِ پرمان داتگ۔ سپریم کورٹ کراچی رجسٹری ءِ جسٹس جمال خان مندوخیل ءُ جسٹس سید حسن اظہر رضوی ءِ دو باسکی بینچ ءَ قبرستان ءِ سرا قبضہ ءُ آوار جنگ ءِ بابت ءَ کیس گوش داشتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ پنجاب اسمبلی ءِ نمبر پورا نہ بوگ ءِ تصدیق کتگ۔ فواد چوہدری ءَ گوشتگ کہ کساس چار ءُ پنچ ایم پی ایز عمرہ کنگ ءَ شتگاں، یک ایم پی اے وتی چک کیمیوتھراپی کنگ ءِ واستہ شتگ۔ دیوان ءِ واستہ انچو وہد دیگ بہ بیت تاکہ ایم پی ایز واتر بیاہاں۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ بلاول بھٹو زرداری ءِ دزگیری ءِ ہال دروگ ءُ وتگڑی۔ آئی ءِ دزگیری ءِ بابت ءَ یک سنجیدہ احوالکاری ءِ نیمگ ءَ ہال شنگ کنگ ءِ مارا امیت نہ بوتگ۔ ہندوستان پاکستان ءِ ناشرکاری ءِ واستہ ناشرکار ءَ مالی کمک کنگ ءَ انت۔ ہندوستانی ریاستی ناشرکاری ءِ سرا پاکستان ءَ ڈوزیئر تیار کتگ۔ پاکستان کرکٹ بورڈ ءِ مینجمنٹ کمیٹی ءِ چیئرمین نجم سیٹھی ءَ گوشتگ کہ پاکستان ءَ نیوزی لینڈ ءِ تر ءُ تاب باز ارزشت داریت۔ ٹیم ءِ جار جنگ بوتگ، نوں من ہچ گوشت نہ کناں۔ لہتیں مردمانی موقف ءَ کہ ٹیم بدل کنگ بہ بیت، لہتیں مردمانی ہمے گوشگ ءَ کہ ٹیم ءِ تہا رد ءُ بدل کنگ مہ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوں سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سینیٹر مولانا عبدالغفور حیدری، صوبائی وزیر، سینیٹرز ءُ اپوزیشن باسک ہم ہوار بوتگ انت۔ گند ءُ نند ءَ ملک ءِ سیاسی جاورھال، بلوچستان ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ مالی جنجالانی بابت ءَ صوبہ ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ این ایف سی ایوارڈ ءِ شیئر نہ رسگ ءِ سرا ہم دلگرانی درشان کنگ بوتگ۔ کیچ ءِ دمگ گومری کہن ءَ بیگواہیں دو ورنا بازیاب بوتگ انت۔ ورناہانی بازیاب بوگ ءَ پد زہرشانی ہلاس کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ دو ورناہانی آوار جنگ ءِ ہلاف ءَ تربت ٹو کوئٹہ مزن دگ گوستگیں چار روچ ءَ بند بوتگ۔ جے یو آئی ءِ سیکرٹری جنرل سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ من ءَ نہ لگیت کہ عمران خان اسمبلی ءَ تحلیل کنت، پرچا کہ عمران خان ءِ پارٹی وت پرشت ءُ پروشی۔ پرویز الہی ہم عمران خان ءِ ہمراہداری ءَ نہ کنت۔ جنرل باجوہ ءِ بابت ءَ داتگیں بیان ءِ سرا پرویز الہی عمران خان ءِ سرا برانز گپتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوں پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ گند ءُ نند کتگ۔ لاہور ءِ زمان پارک ءَ بوتگیں گند ءُ نند ءَ صدر مملکت ءَ گوں بنجاہی وزیراں بوتگیں گپ ءُ تران ءِ بابت ءَ عمران خان سرپد کتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ٹی ٹی پی پاکستان ءِ واستہ ریڈ لائن ایں، ایشی ءِ ہلاف ءَ کاروائی کنگ ءَ ایں۔ اگاں ٹی ٹی پی ءَ چہ افغانستان ءَ کمک دیگ بوت، گڑا پاکستان ءُ افغانستان ءِ سیادی نگیگ بنت۔ گوں افغان طالبان ءَ انگت ءَ گپ ءُ تران بوت کنت۔ پیپلز پارٹی ءُ مسلم لیگ نون ءِ الیکشن کمیشن ءَ چہ زور پٹ ءُ پول کنائینگ ءِ درخواست ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوش داشتگ۔ پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ فنڈانی چہ الیکشن کمیشن ءَ زوت پٹ ءُ پول کنائینگ ءِ درخواست فرخ حبیب ءَ جم داتگ۔ مزن وزیر ءِ سلاہکار ءُ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ آئین پادمال کنگ بوگ ءَ انت، زانگ نہ بیت کہ پنجاب ءِ سر وزیر اعتماد ءِ ووٹ ءَ پرچا زورگ ءَ نہ انت۔ پنجاب ءِ گورنر ءَ آئینی واک ءُ اختیار کارمرز کتگ، اعتماد ءِ ووٹ ءِ واستہ گوشتگ۔